بس غیروں کی شادی میں عبداللہ دیوانہ، وترا تباہ کو من تو۔ گد ہمانی وڑا، پچ ہمانی وڑا، شکل ہمانی وڑا، رہن سہن ہمانی وڑا۔ حضرت عیسیٰ پدا مطلب اشیں کہ دوبارہ وقتی کہ دنیا توکا کیتیں، چچو سالا بعد، سمجھتے نا، دوبارہ کیتیں، اللہ رسول فرمائیں، دمشق مینارہ سرا کیت و نازل بیت۔ مرچی دی دمشق مینارہ، الحمدللہ، شام مجاہدینانی کنٹرول توکا انت۔ حضرت عیسیٰ علیہ السلام ہمیں مینارہ سرا نازل بیت۔ اے ٹیمبا آنی امیر، یعنی آ نماز تیاری بیت۔ تو آ چاراں حضرت عیسیٰ آتک، واجہ دیما بو، گوشی نا شما وت دیما بو۔ حضرت عیسیٰ امیر پشتا اوشتی اور امیر حضرت مہدی نام محمد بن عبداللہ انت۔ اے روچ پیداک انت، اے ہمیں دروازگا چی بازینا وتارا گمراہ کت۔ دل درد کن کہ ما ترا گوشاں کہ تئی آخرت خراب مہ بیت۔ مرا دردیست اندر دل اگر گویم زبان سوزد، وگر پنہاں کنم ترسم کہ مغز استخوان سوزد۔ یعنی من ترا پمیشا گوشی تئی آخرت تباہ مہ بیت، تئی آخرت برباد مہ بیت۔ بیا وتارا لا الہ الا اللہ محمد رسول اللہ سرا پنچ وقت نماز پابند ببو۔ اللہ اکبر صدا بلند کن، حی علی الصلاۃ، حی علی الفلاح صدا بلند کن۔ خدائے قسم تو قیامت یاد کنے کہ من سمجھائینتش بلے من ون نہ سمجھت۔ حق ہمیش انت کہ اسلام انت، حق ہمیش انت کہ محمد رسول اللہ آورتا۔ لہذا اشی توکا ڈنڈی کدی مجن کہ تباہ و برباد بے اور ہچ کارے در پد نیائے۔ تو بہرحال اللہ پاک فرمانی، ذالک عیسیٰ ابن مریم، ای عیسیٰ بن مریم پیدائش ات، ای عیسیٰ بن مریم قصہ ات، قول الحق الذی فیہ یمترون، کہ مخلوق شک توکا آیا۔ یہودی ظالم چے گو؟ توبہ نعوذ باللہ، العیاذ باللہ، چی عیسیٰ دگری چکیں یوسف نام دینت، یعنی ای بلائیں ٹریں خطرناکیں بہتان۔ عیسیٰ گو نا اللہ چک انت۔ سمجھتے نا، دوئیناں وتارا تباہ کت۔ ما چے گوشاں؟ ما گوشاں اللہ بندہ انت۔ بے پدر فرزند پیدا او کنات، بے پدر فرزند پیدا او کنات، طفل را در مہد گویا او کنات۔ بغیر پتا اللہ چک دات کان، ننکی بھی اللہ گپ فرمائت کت کان، دوئیں صفت عیسیٰ توکا اللہ پاک مان کت۔ لیکن نو ایشان کئی چیز بسمجھانی تو اللہ پاک فرمانگے شما غلط کنگا ہے۔ سمجھتے نا، سورہ مریم شروع جو ما آیتانا ونت، آئی توکا اللہ پاک فرمانگا ہے چونے خطرناکیں گپی جنگا ہے، چونے بلائیں گپی۔ وقالوا اتخذ الرحمن ولدا، کہ اللہ را چک است۔ یہ چونے بلائیں گپی۔ لقد جئتم شیئا ادا، یہ سکیں بلائیں خرابیں بے انتہا نوشیں گپی کہ شما جنگائے۔ تکاد السماوات یتفطرن منہ وتنشق الارض وتخر الجبال ہدا، یعنی ای کوہ بسداں بپرشنت اور ای زمین درو بترکیت، آسمان درو یعنی کہ بست ببی، بلے ای گپ انگا چرانچہ خطرناک تریں کہ اللہ را چک است۔ نزیکیں آسمان بترکیت، زمین پارا پارا ببیت، ای پوری کوہ تش تش ببنت، ای وڑیں گپ اللہ پشتا جنگا انت۔ یعنی ایچو گوشگا چی باوجود ظالم تو انگا روے کرسمس ڈے بنائینے، تو انگا روے یہودیانا مبارک دیے کہ اللہ چک شمارا مبارک ببیت، اللہ چک، اللہ لوگی مریم شمارا مبارک ببیت۔ انگت تو روے وتی دنیا ء لالچ ء زیادہ تئی منیجر ترا چی مطلب شاباشی داں کہ تو اتکگے، ترا چی گلو بی، زہم جان تئی زانا تنخواہ بڑھائینیت، زہم جان ترا نوکری نہ کشی، پمی گپا تو گلے و گلا چی شادان ئے، روے ایشانی کرسمس ڈے بنائینے، تو یک مسلمانے ئے، ترا ہچ شرم حیا نیست کہ ہمے یہود و نصارا مل کر تئی مسلمانانا چون جنگاین۔ ننکیں تبلن جنگاین، تئی کماشیں جنین، تئی پیریں جنین، کماشیں مردین، ای ہچ نہ لگاین۔ یہاں تک کہ ظالم اسپتالان تک بمباری کنگاین، ڈاکٹر علاج آئیں، آپریشن آئیں، سرا بم دور دان۔ تو روے ہمیشانی خوشی شامل بے۔ تئی عقل کدی پچ نہ بی۔ تو ہمیں دنیا لالچا وترا انچو کتا کہ ترا ہچ پرواہ نیست۔ بایدیں تو بگوشتیں من چدو ساری اتکگوں، من اللہ امان ببخشی، من تئی چیئے چیزا کارداری؟ پدا دگہ چیزے رو، ہپت روچا چی بعد پدا دگہ نیو ایئر کیت، نوکیں سال۔ اے روچا چیچو شراب، چیچو بدکاری، مسلمان درو شامل انت۔ تو برو ڈنی ملک، خاص کر دبئی گپاؤں، ادا انگریز تو اگر گندے ہما آرتے تو کہ واد دگہ درو ہمے عرب انت، درو ہمے مسلمان انت۔ انڈیا و پاکستانی و بگر بے درو جمع برج خلیفہ۔ درو اودا گل انت کہ نوکیں سال بوتا، نوکیں سال بوتا، ہمانی یک رسمیا بنائینگا انت۔ سمجھتے نا؟ تو چیا؟ ایشان جست کنگ بوتا، شر عیسیٰ پیدائش و 25 آئیں، گڑا شما ہفت روچا چی بعد چیا کنگ؟ گوشی ہفتمی روچا حضرت عیسیٰ را ختنہ کنگ بوتا، ہمیں خوشی مئے وٹ کنا۔ یعنی تو دور گار کتا من تو۔ ٹھیک ہے، نوکیں سال اتکا، دعا بکن، اللہ رسول ہمارا دعا سکارینتا، یا اللہ اس سالا مئے واسطہ خیر بکن۔ ہر محرم تی واسطہ ہمے روچ کیت۔ یک روچی یہودیاں تی محرم سال بنائینتا، نصارا یک روچی محرم تی سالا، مطلب اشیں کہ خوشی بنائینتا کہ مسلمان نوکیں سال شروع ہے۔ بس غیروں کی شادی میں عبداللہ دیوانہ، وترا تباہ کو من تو۔ گد ہمانی وڑا، پچ ہمانی وڑا، شکل ہمانی وڑا، رہن سہن ہمانی وڑا، طریقہ زندگی ہمانی وڑا، بس صرف من تو نام مسلمان۔ آیا پہ نام مسلمانی تو قیامت آباد بے؟ تو وتی یک پہچانی ترا است، ترا وتی یک پیغمبری است، ترا وتی یک دینی است۔ ہمیشانی پیغمبر حضرت عیسیٰ تئی پیغمبر خوشخبری دیگا انت۔ مطلب گوشگا کہ منا چی بعد پیغمبری کیت، آنا گوشگا کہ شما درو ہمیں پیغمبر اتباع بکنت۔ آہاں اگر اتباع نہ کو، من تو وتی پیغمبر گپ و ہبراں چہ ہٹ کر ہمانی توکا رویں، ہمانی رسم من تو بزوریں، یہ بلائیں غلطی، سکیں بلائیں۔ تو اللہ پاک فرمانے، وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، وقتی کہ گوشت عیسیٰ بن مریم، او بنی اسرائیل، من شمے واسطہ یک رسولی ہوں اتکگوں، تصدیق کنوکوں چہ دو ساری بھی حضرت موسیٰ ہے اور آئی کتاب تورات ہے۔ بلے من شمار ای بھی گوشی، ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد، منا چی بعد یک رسولی کہ آئی نام احمد ہیں، محمد ہیں، آئی اتباع بکنت۔ قرآن گوشی وقتی کہ اتک محمد، فلما جاءهم بالبینات، گوں دلیل و ثبوت، گوں قرآن و گوں پوری دلیلاں، قالوا هذا سحر مبین، ظالم چی گو؟ ای و جادوئی، ای و سحر مبینی، آرا نمنت، انکار کت۔ پمیشا اللہ پاک فرمانی، ولا تکونوا اول کافر به، کہ شروعات کافراں چی مبنے، جو محمد صلی اللہ علیہ وسلم حیات انت تو نہ منگائے۔ نو ہما رسم چلگا اشانی، نو حضرت عیسیٰ کہ پدا کیتیں، پدا عیسائیانا نصیحت تو کن تو واز who, نو پدا عیسائی اسلام توکا داخل بن، بلے جب تک چچو تباہی ہے، جب تک حضرت عیسیٰ نیتکا چچو عیسائی جہنم رسید بوگائیں۔ تو بہرحال من وتی بیان اختتام کن گوں ہمیں درد دل کہ خدا دوستیا اے روچا دگہ ہما چی گوشنتی اسٹوری مجنت، وضعیت مجنت، ہما مطلب اشیں کہ اسٹیٹس گوشنتی مجنت۔ عیسائیانی کوئی بھی کرسمس ڈے و اشانی مبارک بادی ایک لفظ استعمال مکنت۔ وتارا دور بدار چہ شرکی و کفری افعالن چی۔ اور ایشانی پارٹیانی توکا، ورگانی توکا، اے روچے چیزاں شامل بھی وتارا مکنت۔ ہیچ ضرورت نہیں کہ تی سنگت عیسائی تو آرا بوشے کرسمس ڈے ترا مبارک، نہ، ضرورت نہیں۔ چی واسطہ تو مجبور ہے؟ وتی دینا مضبوط بدار۔ دعا بکن اللہ پاک مار شمار جب تک زندگ کن اسلام سرا عمل کرنے کے توفیق نصیب بکن۔ اور دعا بکن ہمیں مدد